دلالي العرانة الحاصلة قلنا قلت العرانة الحاصلة زي منطقة حلبة خالتي بقول هنا خلتي كردن السلاف والريز وحبيت شامي وان ماشي نكمل خبنيرن خب باريزن حتى الروجكتي اويج بكهين آزادی و بگین آرمانجی خوی بدارم چی باشم چی ببین. هرچی دست خواست اسمه. تمام جوان چی بگذار. ولی ملکی من. هرچی. باجاروک تل عرن یان تل آران باجاروک کردیه بسر باجاره السفیرات که لگندوار حلب هلا روش هلات نشتجیه وی باجاری 5000 کسن ناو وی باجاروکیش که هاتیه که امناس بکن تی گوتن گو گرک لدو ساوی باجاروکی هبو کله کل سر بو اف کله هنک جکاولی نوی هنه و هاتبو رو خاندن بسدما اردهجی میرکی یان شاهکی وی کله هبو ناویوی آران بو بوی هاوایی جرهات گوتن گره آران بولود بی تل آران یا تل عارن گوتن اگدن جی هیه تی گوتن گو پنجارک ناویوی عرم بو لوی دوره چید بو دوره باجاروک جبروی هاوی ناوی وی باجاروکی هات سر ناوی وی پنجاری اف بدرنگا تی گوتن ام آنها بین سر جه وی باجاروکی تلعرن خوناسکری دشتیوی فرهن جهیلا باشور وی باجاروكي باجار الواحة ومعامل الدفاع وجبال الحصة جهيلا باكر كنالا آفية وتسترادا حلب ورقاي جهيلا روجلات باجار السفيراية ومحطة حرارية وجهيلا روج آفا باجاروكي تلحاصل أوجي باجاروكا كردي امی بین سر کاری نشتجیه وی باجاروکی و بچه بناو دنگه باجاروک و نشتجیجی بچه بناو دنگه بله کوین نشتجیه وی باجاروکی تنه ده چاندنیه ده کار دکرن جبرگو خاک آوان خوش بو و زوب دهات چاندنی و بوی گاوه چخوا بناو دنگ بون و باجاروک جی بناو دنگ بو ده هلا رزین تری ده تاگو فرنسی هاتن سالا 1920 ده و کردین وی باجاروکی نچار کرن گو پمبو بچینن وی هاوی رزنتری او دارین میوا سکنین و دوی دمی دجی گلک جوی دوری بار کرن و چون ولاتین لدردورا سوری لوان ولاتانا فیری چاندنیا گلان بون و دیکورات جبسینه اف دیکورات جبسینه دوی باجاروکی ده گلکی بو بناف و دنگ و کسی فیر بون و گریان باجاروکی خواه افکار پیش خستن و گلک زانیاری خستینی سالا 1994 ده حکومت سوری کنالک آوی جچمه فرات آنین دوری آوا و خوارنه لوی دوری پربول وی باجاروکی و نشتجیه باجار یعن باجاروک دست بیکرن
اردê xwe xaka xwe nûjen kirin tevî berê wek me got guh nema didan erd. Dest bi çandiniya şînkayê kirin wek dibên xodrawat, mîna arû yan xiyar, bacanê sor, bacanê reş û pambo û genum û ceh. Bacanê til'aran bi nav û dengin ji ber ku mezin û pir xweş in û pêşîngeha bacanê re jî li til'aranê çê dibû. û sûka wê biçûçêk yan ji bazara wê biçûçêk hemû şînkayî yan xodrawat dihatin firotin lê bajarê Sûrî yê din. Em tên ser Kurdên gêr aran ya Til'aran. Pir malbat li vî bajarokî hene, bajarokê Til'aran, lê bi taybet du êlên Kurdî mezin lê hene. Ev her du êl Dina û Reşwan. Em bên serrewşa xizmetkariyê. Til'aran nexweşxanak lê heye. Ev nexweşxane navê wê Meşfa Til'aran Cîrahiyê û nexweşxanak jî amade dibe. Mistewsef lê heye, wehdak irşadî ya çandiniyê lê heye. Til'aran jî encûmanek lê heye û navenda telîfonê û firnek alî ya hikûmetê ye û sê firn jî yê neşteciyan. û bazarek wê gelekî bi nav û deng e. Xelkê derdorê jî têne, gundewarê wê Tulhaslê jî tê ye û nav lê hat kirin got Şarê Tilel yan kolana giran. Çima ji ber ku pir xelk dihatêne. Em aniha bên ser xwendinê li Til'aran. Xwendin li Til'aran li pêşe baş li pêşe dibistan lê hene ji yekê ta bekelorya dibistan lê hene. Ev bi kurtayî çend agahî li ser bajarokê Til'aranê bi hêvî min gowlo roniyek me avêt ser ev bajarê Kurdî, ev bajarokê Kurdiyan ê rêzdar û delal. Ev agahî bi xwe gihaştin me ji hêla birêz Ehmed Cum'a Ato ji neşteciyê Til'aranê ye û ez bi dengê xwe dibêjim ez Elî Abdullah Kolo parêzerim ji devera Dirbêsiyê. Spas ji we re.